مان گهر پنهنجي در تي بيٺي هيس، اچي مون کي وتو اٿن. رحمت الله به مار ڏني آ، نواب به اچي مار ڏني آ، منهنجا والا ڪن مون لاٿن، منهنجي موبائل ڀڃي ڇڏين، منهنجي هٿ ۾ منڊري پاتي پئي اها لاهي ڀڃي ڇڏين، مون کي ڪٽي ڌڪ هڻي مون کي زوريء ڪاغذ ڏي تون اسان کي ملڪيت جا ڪاغذ ڏي بني وارا پڇيو مان ڪاغذ ڇو ڏيان، اچي پوء مون کي ڪٽيو اٿن، مون کي ڌڪ هڻي اٿن، مان رڙيون ڪين، مون کي نه ڪو ڇڏائڻ وارو نه ڪو ڇا، منهنجا ٻچا ٿرٿلي، منهنجا منهنجو گهر جا ڀاتي پريشان ريهاٽ پئجي ويا آهن، نواب ڌڪ هنيا آهن، مون کي رحمت الله ڌڪ هنيا آهن. بي گناهه بي ڏوهي ڪير به ڳوٺ وارو چئي ته مان ڪهڙي ڏوهه ڏوهه ۾ مون کي ڌڪ هنيا اٿس ڇو هنيا ڪهڙي اٿس؟ ڳوٺ ۾ ويٺا هئو؟ ڳوٺ الهه رکيو پل. توهان جو گهر وارو؟ گهر وارو منهنجو فوت ٿي ويو آ مان بي واهي مون سان ظلم ڪري ڇڏيو ڳوٺ ظلم جي ظلم ٿئي ني نه منهنجو اوهي نه واهي آ مون سان منهنجي انصاف ٿئي منهنجي عدالت ٿئي مان دانهن کڻي آيان خدا جي واسطي منهنجي انهن ماڻهن مان مون کي خطرو آ مون کي خطرو آ مون کي ڌمڪيون ڏيندا رهيا توکي هتي مارائينداسين توکي هتي هيئن ڪرائينداسين اڄ مون کي ڌڪ هڻي مون کي مارين پيا منهنجي ٻچن دانهون ڪري منهنجي زندگي بچائي آ.